أبزنا لومي ناي قدامي مع التوعلو تقدمتي أبناي ولقي جيزي مالت وددر كرونومتر تساتفهم فلما وددرهم زكايرو تقدمتي ناي جونيور كينوم 25 تقدمتيهم أبز مدد تدلاديلهم وددرهم فلمهم أبزاو ددر تقدم إيريتيل أخليلو عرفاين عود كينو إذا تقدم ماين سمدوا له 10 كيلومتر بساعة 4.29 كيلومتر نارجته كيزازو من كله كلا يود غلبو ساميل حيلهم ساسن شوعتن كايتن حمزانوس كايتن ديرو كزازم يويل هابطاب كاب كليفيرتل دما حدا دغن حدا كاليتن 9 نص كاليتن بمدحر نابوديوم ديبو تقدمتي موال غرماي كاباس بيكو متكل غبرنغوس كابسن بلعوت كورون كاباس بيكو ايفن رودا كاباس بيكو يوناس تكي كاباس بيكو سايمون غزاي كابسن بل دانيل روسون كاب دوبوب كاب رابعه ساعه 10 زلوتر تحيزون نودجون فصيمو بز مسرت تخليلو عرفاين زغلطه تقدماي جونيور كلتشن 22 بمخان تشلامي وانچان ورق مداليان كوندوما 3000 نافان كون كله دق خلبو ساميل نيل دما 2000 نافان 1000 نافان تشليمو مالو تكنشيو تقدمتنا جونيور ونا بزكايرو صوتا ناي 9 كيلومتر زعقت وددر شومته تقدمتنا بمودادر بوتا ترغيبا ناي ولك تقدامي تارسيما هابط ميكال اب ساعه 9 كيلومتر نارغت نستمد بلا رحقت بعصوتو 3 دقن 9 كايتن عصوتو 7 نص كايتن كزازو مخلا كاليتينيا تخلا هايمانوت كاب دندن عصوتو 1 كايتن عصو 3 نص كايتن ديرا سالسيتي فتحاوي تخلو كاب عراك عصوتو 9 كايتن 75 نص كايتن ديرا بمزام نابوديوم زديبا كوغنا راهل زرسناي كاب دندن رومنا قعش كاب عراك راهل نغاسي كاب سراير سوا سوفانيت آبيل كاب غالا نفحي كومدوما سارون تغل كاب عراك كاب رابعك ساع شامنين زلو درجاتات حيزن نوددرن فتيمن ناي دكان شيو إليتن تحت 26 عامتن بحبار بزكايرو صوتا دما اتا كاب جيزينا دم قد تخيل زلا تقدامي دندن دانايت فوتصوم كتعوتن كلا دانايتن نتي استمدب ل 18 كيلومتر اب ساعه 4 كلتن نتي 6 16 كيلومتر نارجت ب 25 دقن ساسن حدن كايتن ساسن كلتن وس كايتن يازازيما ذات قدامي تاب ناي إليت رايزي كونه اب ناي 19 عامتون بتي زمزغبتو جيزي عود بمخان ناي زعم زغلطه تقدامي كوينا نابوديوم ديبا كاليتي غوالغانتا اديام داويت 21 كايتن 38 نص كايتن دحيرا سال سيتي ميلنا يافيت كاب عراق دما 51 كايتن 57 نص كايتن بمرحر مسا نابوديوم زديبا كونا برغت فساي كاب عراق سوسانا فساي كاب دوبوب موناليزا رايا كاب دوبوب بيفن هايله كاب عراق ناردوس عارفه كاب سراير سوا كسانت ولد ميكائيل كاب سراير سوا كومدوما ايدن تسفا ميكائيل كاب سراير سوا كاب رابعك ساعه 10 زلو درجاتات يزن وددرن فصمنا لوا عوتات كاز تدالولن مداليا كومدوما كاب 5 كساب 2000 نافاز ورد ገንዘባው ሽልማት ተበርክቷል بدحر زتخيرن افكرتي بشكلتا خاب هانقوتا تصبي وددر تنيرو ناي دق تبعتيو ناي ليتن 19 عامتي نيرو ابزوان زريو بقعتن ونينو بزلو كيلتنا ارسخ سرح زورح تقدماي بلجيماي كلاب انتر مارشي وانتي غوبرت بينيام غرماي نستمدو بلو 16 كيلومتر حكت اب ساعه 4.59 كيلومتر نارجتك وطن كله زغلت فتقدماي ناي زعمت بمخان دما نعمت مولو بانديرا هاغرو ابزوان غيرو كودادوري زيت قداماي ابنا إليتن تحت 19 عامتن بغلتيو شامبيون بيزولو زي كازي زيت قداماي ورق ميداليان وانچانكم دوما تشلامي 5000 نافاك خون كلو كالاي تقداماي امريكايتو كلب اف اديوكيشن ايزي بوست اولمبيكاو مراو قدوس كابعو تعصوتو 5 كايتن 35 نص كايتن دحيرو تشلامي برو ميداليا 3000 نافاك خون سالساي تقداماي امريكايتو كلب تريك سيغافريدو امانيل غبريك جابير كابعو 27 كايتن 9 نص كايتن دحيرو تشلامي نحس ميداليان كومدوما تشلامي 2000 نافان بمخان نابوديوم ديبي زي كازي شامبيون افريقيا 2020 كلتن تقدماي طالت كلب باردياني سي اس اف فايزانا هينوك مولران بيتروس منغس كابيريتل ناهم كفله بولكي امانيل محاري كابيريتل ميرون تشمن محار تولدن بولكي كومدوما دانيال بركا باسبيكو كارابعي تاع 10 كوينوم نوددهم فصيمو بزي كازي ابناي تحت 23 عامت بينيام غرماي تختيلو نابوديوم زديو بدما بيتروس منغس كابيريتل كومدوما ناهم كفله بولكي بمخان ستدالولوم ميداليان كومدوما ገንዘባው ሽልማት ተዓዲሎም عوتا زتدالولوم ሽልማት ካብ ኮሚሽነር ባህልን ስፖርት ንኤርትራ አምባሳደር ዘመደ ተክለን ፕሬዝዳንት ሃገራዊ ፌደሬሽን ቅድም ቢሽክለታ ኤርትራ አቶ ተመስገን ረዳን ተቀቢሎም زغبركم تعزبتم سعودات كرونومتر شامبيون ኤርትራ 2022 ዝገበርና ሓፂር ቃለ ምሕትት ይስዕብ መጀመርታ እንኳን ሓጎሰና ንغلنا ማለት ነብዚ ስፔሻሊ ኣብዚ عزب دوعله ንغلو
ኣፍቃርስ ብሽክለታ ንኩሎም ቲፎዞ ማለት እዩ እንኳዕ ሕጎሰና ክብል ደሊ ብምቕጻል ናይ ባሓቂ ክብድ ዝበለ ውድድር ነይሩ ምስ ዘሎ ንፋስ ማለት እዩ ኣነ ግን በዚ ዘምጻኾ ውፅኢት ኣዝየ ተሓጒሰ ኣለኹ ቲቢዮነስ ኮ ከምዚ ንታይም ትራይል ሊኣ ኣትኹን ኣትሊስት ገለ ጽቡቕ ሪዛልት ተምጻኹ ብዝብል ናይ ጋንጣና ሓሳብ ኣትየ ካብ ታይም ትራይል ቁሩብ ፍልይ ኢለ ኣለኹ ማለት እዩ ምስ ናተይ ስራሓት ወይ ውድድር ስለ ዘይከይድ ስለዚ ሓፂር ዝኾነ ውድድር ካይደሉ ልምምድ ካብ 2-3 ሰሙን እንደይበዝሕ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ እንዳሓስካ ታይም ትራይል ማለት ዳርጋ 3-4 ግዜ ማለት እዩ ኢን ጀነራል ድገበርኮን ስለዚ ብሓፈሻ ግን እቲ ብቕዓት እቲ ሞራል እቲ ፊዚካል ሜንታል ኩሉ ኣብ ቦትኡ ስለ ዘሎ እዚ እውን ሓጋዝ እዩ ስለዚ ናይ ኩሉ ተመክሮ እዩ ኣብዚ ዓወት ክንበፅሕ ኽኢልና ብሓቂ እኮ ኣብ ጎነይ እውን ኣሎ ናይ ጁኒየር ተቃዳማይ ኩሎም ማለት እዩ ኣንደር 23 ናይ ብሓቂ እቲ ግዜ ተሪእናዮ እውን ዓብዪ ፍልልያ ኣይኮነን ስለዚ ዘሎ ተወዳዳርነት ስኒ ብጣዕሚ ፀቢቢ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ኢኻ ተሓጒሰ በቲ ዘውፅኦ ኩሉ ግዜታት ማለት እዩ ደስ ዘብል እዩ ስለምንታይ ኣለዎ ማለት እዩ ከምዚ ሕና ተካእቲ ዝተረኸብና ሰሙን ተካእቲ ናትና ኣለዎ ማለት ስለዚ ብጣዕሚ ደስ ዘብል ነይሩ ብመጀመርታ እኮ ኣነ ብናተይ ድኸይድ ነይረ ኦፍኮርስ መጀመርታ ዙርያ ዋላ 21 ገለ ሰከንድ ተጠወኽዋ ካልአይቲ ናታ ድኾነት መድረኽ ስለ ዝኾነት ኦፍኮርስ ካ እንዳደኸምካ ስለ ትኸይድ ነቲ ሓደ ተቀዳዳማይ መጀመርታ ዙርያ ጽቡቕ ከይዱ ካልአይቲ ዙርያ ክደክም ስለዚ ኣነ እውን ዓወት እኮ ብዙሕ ኣይተፀበኹን ስለምንታይ ብዙሓት ተወዳደርቲ ስፔሻሊስት ኣለዉ ኣብቲ ናቱ መድረኽ ብመጀመርታ ግን ኣነ ዳርጋ ብናተይ ንፋስ ወይ ብናተይ ሪትሜ ኩሉ ውድድር ክኸዶ ነይረ ስለዚ ጀነራል ግን ብጣዕሚ ደስ ዘብል ናይ ጽባሕ ሰንበት እኮ ሰንበት እዩ ድረአ ሕጂ ነጊረስ ትርጉም ዘለዎ ኣይኮነን ከም ትቕሉ ተቀዳዳማይ ድዳለወ ተዳልየ ኣለኹ ስለዚ ንኹላትና ካ ብሓደ ስለ ትብፃሕናስ ኣብቲ ውድድር ተተዓዘብናዮ ይሓይሽ መስለኒ ሕራይ ኣማኑኤል ፕሮፌሽናል ተቀዳዳማይ ክለብ ኣሜሪካዊት ክለብ ትሬክ ሴጋፍሬዶ እስኪ ናይ ሎሚ ዓመት ሻምፒዮን ከመይ ረኺብካዮ ቻምፒዮን ናይ ሎሚ ዓመት ጽፉፍ ነይሩ ብጣዕሚ በቲ ፌደሬሽን በቲ ዝነበረ ግዜ ተሓሓዛ ይኹን ወላ በቲ ዝኾነ ይኹን ነገር ኣጋጠመን ሓደጋ ካልእን ስለዚ ጽፉፍ ነይሩ ማለት እዩ እዚ ኣብ ኣጋጢምካ ዝነበረ መስፈርቲ ወይ ከዓ መውደቕቲ እስኪ ከመይ ነይሩ ሪካቨር ክትገብር ወይ ከዓ ንኽትሓዊሙኻ ካብኡ ትኽኢልካ ኸ ናብዚ ኣቲኻ ከመይ ምድላት ጌርካ ነዚ ናይ ሎሚ ዝነበረ ክሮኖሜተር ብልክዕ ናይ ሎሚ ዓንቲ ክሮኖሜተር ከም ምድላዋት ንዝብል ዳርጋ ወርሕን ሰሙን ገይረ ኣብ ሳይክል ካብ ዝድይብ ተወሳኺ ንክልተ ወርሒ ድኸውን ካብ ሳይክል ተኣልየ ነይረ ምስ ከቢድ መጉዳእቲ ማለት እዩ ስለዚ ቀሊል ኣይነበረን ማለት ሪካቨር ንክገብር ጥራይ ስለዚ ከም ናይ ሰሙን ምድላዋት እኳ ተዘይበልኩ ግን ሰሙን ክተርፉ እየ ወሲነ ንኻኣቱን ቻምፒዮን ማለት እዩ ሞ ከመይ ረኺብካዮም ኣብ ናይ ሎሚ መወዳድርትኻ ፈታኒ ነይሩ ድዩ ናይ ሎሚ ፀወታ ወይስ ከመይ ትግምግሞ ንስኻ ከም ፕሮፌሽናል ከም ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ከም ምዃኑ መጠን ኣብ ነፍስኻ ይድምርኮስ ማት ክትዝውሮ ዝኽትኽእል ዋት ጥራይኻ ክትዝውር ትኽእል ብልክዕ ከዓኒ እኹል ነይሩ ማለት እዩ ሞ ናይ ጽባሕ ሰንበት ውድድር እዩ ቀንዲ ኣፍቃሪ ብሽክለታ ዝጽበ ዘሎ ቸርኪቶ ኣብዚ ጎደናታት ከተማ ኣስመራ ዝካየድ ካብ ኣማኑኤል እንታይ ኢና ክንጽበ እስኪ غريتا قولنا وعينا كذا خين خون لا ጽቡቕ እዩ ማት ልክዕ ከምቲ ኩሉ ግን መጀመርታ ግዜ ኮን ውድድር ፅርግያ ዝፃወተሉ ዘለና ስለዚ ንቡር እዩ ፋሕፋሕ ኢሉ ግሩፖታት ተጎጃጅላ ንክትውድእ ማለት እዩ ስለዚ ምስ ኩሉ ናይቲ ተቀዳደምቲ ኩሉ ዳርጋ ብጽፉፍ ምድላዋት ገይሮም እዮም ናብ ውድድር ከኣቱ ልክዕ ብኡ መጠን ከኣነውን ቆሚየ ስለዚ عوض مونتالو ملتي تمحالفو ناب مودادر تخاسكي أمانيل كمينا خنصبيو مالت لكع خمس زحلفه ودرات نبره بصفوف نغودا مالتي قال ولا هنتاش مسيلن مالتي بلغ فرحه قبلهم كمزي ناي چامبيون قليل ايكونن ماتيستا ماليا تراي خبرو نت ماليا غيركا مودار بانديرا ترا غيركا نخصاتسي طنقاق بزح زدليو وددري سلازي كمتي مفرح دايكونسي نعاوتي مالتي ولا انت مساش ميو
ሕራይ ዳናይት እንኳዓዚ ያውቃናስኪ ዝቐጠፍኪ ተቐዳዳሚት ናይ ዝዓመት ናይ 2022 ሻምፒዮን ኮይን ከለኽስኪ ውድድር ከመይ ነይሩ ከመይ ከነይሩ ምድላዋትኪ ሚካዊ መጀመርያ ቴንክ ዩ ንዘድል ድምሃብኩም ብመጻል ውድድር ራሕኒ ኣምላኽ መዝገን ካብ ዝቐነነ ሎም አንተ ሕሽ ንፋስ ገለመለ ኣምላኽ መዝገን ብጣዕሚ ጽቡቕ ተዳልየሉ ገለመለ ተዳልየሉ ገለ ብጣዕሚ ጽቡቕ ናመዝገን ምዚ ኣብ ሃገረ ደቡብ ኣፍሪካ ዝቐንኽዮ ዝተፈላለዩ ውድድራቱን ኣው ክትካየድ ይቐኒኺ እስኪ ከመይ ነይሩ ሱ ሓጋዝ ዶ ነይሩ ኣብዚ ናይ ሎም ዓመት ሻምፒዮን ኣብዚ ናይ ግዜ ማለት እዩ ብጣዕሚ مش كم مش عابيت هم زبهل نيرو مرة حجازي بتعمل ولا تمو قلنا ملبوس إحنا قررت أسمو اللي خا دعي بتعمل حجازي نيرو مرة حجزني مو ودادر تخ خمين نيرن وحيدنا قدين تعويد كي ويس تجادل كي خمين نو كم وحيد كماسي قللت أيقونان مرة مرتعد قللت أيقونان كلاي كم صريح اللي ما زي حلناني قل أيقونان بتعمل صريح اللي مو نايسن بتوددر نتصبلنا سكي كمي كتساعد فريقي ويس نخط عواتي غي نابتي ميرا كتاتو كمي ليس متدعوت كذا ليلو ما عندي من ساعات بيكون من ساعات بيكون ليلو معي ليس ما تقدر نعوت مو المكارم تغت محلال فيهم ملخت انت يالو مغنياتو كلغن الشامبيون ايرترا نمغانين كتصاوتا انت يالو بقى عندي كنت اوتو زغننا ابسوز في اللي زبلي بتاع سبيد كنملو كومو تنبلي زدلي ماسي زحل زي كون بتعم هيا توتا مشالو كم يزدلي كم هولندا ما سندي هيا اللي يزدل توتا ሕራይ መጀመርታን ቋዓዙ ቋዓኩም ዝተዓዘብቲ ስንኩም ከነላሊ መን ክንብል መጀመርታ ሓጎስ ኩላና ሽመይ ተቀረረመ ይል ሃብታብ ክለብ ኤሪተር መጀመርታ ሓጎስ ኩላና ሽመይ ሳሙኤል ሓይሎም ካብ ጋንታ ኤርትራ እስከ ናይ ሎም ዓመት ሻምፒዮን ከመይ ነይሩ እዚ ናይ ግዜ ናይ ውልቅን ማለት ናይ ክሮኖሜትር እስከ ከመይ ረኺብኩሞ ውድድር ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ከምቲ ዝገመትናን ሓሲብናን ዝኣተናና ኣምጢና ተብስሪ ታ ሰለስቴና ካብ ጋንታና ሓሲብና እስኻ ገርና ማለት እዩ ኣብዚ መጽውን ከም ዓወት ሒዝና ክንወጽእ ተስፋ ገብር ከም ሓሲብና እና ኩላና ተዳሊና ሊና ነጽወታ ኣነ ከም መጀመርታ ይደኾነ ንዓይ ኣተባብዑን ነይሮም ኩሎ ኣጆኻ እጅ መጀመርታ ካይስኻ ክስዕር ትኽእል ኢኻ ዓቕሚ ለካ ገሊሎም ኩሉ ንዓይ ቶም ኣተባቢዖም እዮም ጋንታ ምልእቲ ወላ ኣሰልጣኒ ብዓብዩ ኩሎም ንዓይ ኣተባቢዖም እዮም ብጣዕሚ መጀመርታ ምዃነ እዚኦም ንዓም ገለ ገይሮም ናምፅኦም ስለ ዝነበሩ ምስ ናተይ ሳይገኑ نعي سايكل نايكرون ميتر هيبني بومو أبز عاوز هم بس خيلنا مودادرتكم كاميرا رخيبكم فتان دوني رتصوتا خمي مودادرتنا بأنصار غانتانا هون قليل بقعتن قليل نبرات حيزو ما يمصن دسغوتا ادرمتيوم ግን ማለት ካብ ዓቕና ዓን ተዳሊና ሕና በሰልጣንና ሁን ብጋንታና ሁን ብቲምና ሁን ማራ ተዳሊና ስለዝኣተና ክንከስሮ ይቃልና ማለት ዓወት ሕራይ ሞ ናይ ሰንበት ጾታ ኣብዚና ክንጽበየኩም እስኪ ኣብዚ ንኽትሳተፉ ዲኹም ወይስ ንኽትዕወቱ እንታይ ኣለኩም ተመሓላልፎ መልእኽቲ ኩሉ ተቀዳዳማይ ክዕወት ኢሉ ዳቱ እሱ ኸ ናይ ፈጣሪ ነገር ድሓዘ ደው ዓለካ ኢኻ ትውዕል ኣብ ሳይክል ስም ብልሻዋ ኣሎ መውዳቕት ኣሎ ገለሎ ኩሉ መቅድም ፈጣሪ ብሰላም ጀሚሩ ብሰላም ክወዳእና ኣነ ዝያድ ላቦ ካብኡ ድማ ተዓወት ድማ በዓሎ ኣለውሽ ሳተፍ ዲኻ ወይስ ክትዕወት እስኪ ኣባ ከለኻ ይዕዘቡና ኣለዉ መቀረድምቲ ከንቲ ያለው መልእኽቲ ተመሓላልፎ ትኽእል ዋይ ክዕወት እምበር ኣነ ዳ ዝያዳ ዝናይሎም ማዓንቱ እውን ኣብኡ ፀቂደ ስለ ዝሰርሕን ፊልደይን ዝኾነ ክዕወት የለ ከኣቱ ኣነ ተዘይ ተዓወትካ ሃፍቶም 6 ካብ ጋንታና ትወፃኢ ትኽእልና ኣይ ክትኽእልና ኣምሹር ጽቡቕ ሞ እንታይ ኣሎ ከተመሓላልፎ ትኽእል ንኩሎም መቀራርንቲ ጋንታታት እንታይ ኣሎ እንታይ ዓይነት ጾታ ክጽበ ህዝቢ ካባኹም ምክንያቱ ብቐጣይ ክመሓላለፍ ብዙሕ ነገር ብሉፅ ጾታኻ ካባኹም ትጽቢት ኣለዎ እንታይ ኣለካ ግን ስኻ ከም ተቀዳዳሚ መልእኽቲ ክትሕልፎ መጀመርታ ነዚ ኩሉ ቲፎዞ ፀሓይ ንፋስ ከይበሉ ክዕዘውና ዝውዕል ዘሎ ሰንበቱን ከምኡ ክዕዘውና ስለ ዝኽእሉ በቃ ንቲፎዞናስ ዓጋብ ዝኾነ ውፅኢት ሂብና ክንሰዶም ንዓና እውን ካብ ኩሉ ኣገዳስ ፀወታ ቻምፒዮን ኤርትራ ዓሚ بزخونه نجارات أقعد أم تبغى يرغمنا أي إمتحان مالتي وما عمد جن بخل نجار تدالنا لنا كوانا نخد حلف تخلص تبي بيزلو أم شركة أنا بقول كيمون مرة تدالي لله مالتي. Right. تسول كنا تعزتي حلف
ተሓዘብቲ ወኹም ዝኽሉ ቲፎዞ ሙሉ መዓልቲ ምሳና ክውዕሉን ገለን ንዓና ክብሉ ንሕና ማዓወት ሒዝናሎም ክንመፂና ተቐንዲ ዕላማና ንዓና ወላ ኩሉ ተዳሊና ኢና ደለና ሬዲ ደሎ ኩሉ ንሳይና ጥራይ ሞብለሻውና የሚወደቕትና ይብፅሓና እምበር ዓወት ኸባና ይትሓልፍና ካብ ጋንታና ማለት እዩ ሻምፒዮን ኤርትራ 2022 ዝመጽእ ሰንበት 26 ሰነ ኣብ ጎደናታት ኣስመራ ዝካየዱ ናይ ቸርኪቶ ውድድር ክቕጽል እዩ። እዚ ውድድር ከዓ ብኤርቲቪን ድምፂ ሓፋሽ ኤርትራን ብቐጥታ ክመሓላለፍ እዩ። ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎሚ ሸሰራልወ ስፖርታዊ ጸጻ ይፍጸም። ሰላም